انڈس اسپتال گوادر ءِ ملازماں پگارانی کم کنگ ءِ ہلاپ ءَ زہرشانی کتگ۔ زہرشانی کنوکانی تہا انڈس اسپتال ءِ جہلی تبک ءِ ملازماں ہوار ڈاکٹراں ہم زہرشانی کتگ۔ سرجمیں اسٹاپ ءِ زہرشانی ءِ سبب ءَ اسپتال ءِ جان سلامتی ءِ کار اوشت ءِ آماچ بوتگ۔ زہرشانی کنوکیں ملازماں گوادر سٹی نیوز ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ انڈس اسپتال ءِ وجہ ءَ چہ سرجمیں اسپتال ءِ نظام تباہ بوتگ۔ آہاں گوشتگ کہ انڈس اسپتال انتظامیہ ءَ بلا وجہ آہانی پگار ءِ تہا کمی آورتگ، بلے ملازماناں اے گوشگ نہ بوتگ کہ آہانی پگار چی سبب ءَ کم کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ملازمانی زہرشانی کنگ ءَ چہ سرجمیں اسپتال ءِ کار اوشت ءِ آماچ بوتگ، بلے ملازماں گوں مذاکرات کنگ ءِ واستہ انگت ءَ کس نیاتکگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ دانکہ آہانی لوٹ سرجم کنگ نہ بنت، زہرشانی ہمے وڑا یکشلا برجاہ دارگ بیت۔ آہاں گوں گوادر سٹی نیوز ءَ تران کنان ءَ گوشت کہ نام ڈاکٹر یعقوب ایں، ما ادا میڈیکل آفیسر از کارایاں۔ ادا ما ہمائیں اتکگیں، ادا مسئلہ و چلگایاں۔ میڈیسنانی مسئلہ، برے ٹیسٹ رپورٹانی مسئلہ، برے ڈاکٹر نیستی مسئلہ، ہرچ وڑیں مسئلہ ہاں گوں ما چلتگیں۔ ہرچ وڑیں اسٹافے آئی تنخواہ وڑ وڑ سرا کٹتا، مارا انت گوشگ نہ بیتا کجا کجا کٹتا۔ او اگہ یک ڈاکٹری گوشگ بیتا کہ تنخواہ کجا کٹتا، او آئی ہوں گوشتی تو پلان روچا ایبزنٹ ہے۔ آ بزگ اتکا ڈیوٹی دئیگا، ادا مرت و ایر بی پدا ایبزنٹ ہیں۔ پدا اشاں ایبزنٹ کتا و تنخواہ کاٹینتا۔ آو ان شارٹ مئے ڈیمانڈ اشاں کہ مئے تنخواہ بداں، مئے ڈیوٹی آورزاں شر بکاں، پیسری پیما چلتا و پیسری پیما مئے لوور اسٹاف درستانی، مئے منسٹرا انڈس آرتا پکر سرا اے گپا جاں کہ بھئی انڈس آرتا گوادر سہولت واسطہ۔ برو لوگ لوگا مرچی جست بکاں کہ گوادر کجام سہولت رستگاں، انڈس ہمائی اتکا۔ پیسرا بجٹ کمتر بیتا، شتر اسپتال چلگا بیتا، انی اکا اکا بجٹ ہیں۔ انڈس گنتر پنچایت نے کن، آ جاگہ کہ زر انویسٹ کنگی نہیں، آ جاگہ انڈس انویسٹ کن۔ اے ینگ ڈاکٹرز کہ است مرچی اسٹرائک کتگاں، آیانی مین مسئلہ ادا دو آں۔ یک کہ انی ریسنٹلی درستانی تنخواہ کاٹ کنگ بوتا اور بلا وجہ کاٹ کنگ بوتا۔ مطلب یک ریزن مردم داں، جسٹیفیکیشن داں کہ شما اے وجہ کاٹ، ہم یک لیٹر ایشو کن کہ اے وجہ اے مردم انچو تنخواہ ما کاٹ کتگاں۔ دومی ڈیوٹی روسٹرانی سرا مئے ڈاکٹراں کمو آبزرویشن ادا است ہیں، انچو اسٹاف ہم است ہیں کہ 8، 8 گھنٹہ گوشی آن فلور ڈیوٹی بکنے یا 12، 12 گھنٹہ ڈیوٹی بکنے، شمارا 48 آورز ویکا دے گی۔ تو ما اشاں ہمیں ریکویسٹ کتگا شش ہپت رندا کہ شما ڈاکٹرز ڈیوٹیاں بلے ما وت جوڑ کنیں۔ شمارا آن فلور مردم ضرورت ہیں کہ ہاسپٹل اویلیبل بہ بی ڈاکٹر۔ پانچ ڈاکٹر اے وقت ما اویلیبل کنگا ہیں ایوننگ اور نائٹ، بیگاہ اور شپا۔ کہ آیانی ڈیمانڈ ہمیش ہیں کہ نا 48 گھنٹہ ویکا بہ دیاں۔ 48 گھنٹہ ویکا ڈاکٹر کہ 8 گھنٹہ برز دیاں، آیانی ایفیشنسی خراب بی۔ تو شما بلے انی ہما حسابا کہ چلگا ہیں، 6 گھنٹہ صبح، 6 گھنٹہ بیگاہ، 12 گھنٹہ شپا۔ لیکن ایشی آ منگا تیار نہ، آ برزا کمانڈ کہ است ہیں، اودا برزا نشتہ انڈس کراچی ہے اور ہاسپٹل گوادر توکا موجود ہیں، گراؤنڈ ریئلٹی گوادر توکا ہیں۔ تو مردم گراؤنڈ ریئلٹی چاری کہ ہاسپٹل کجا ہیں۔ اور دومی ہمیش کہ ڈاکٹرانی یک شکایت ہے کہ منا ہمیشہ سر بیگ ہیں، ڈاکٹر صاحب اوشتوک ہیں کہ اگر اے رواں ہبرے کناں، شمشہ ریزائن بکن۔ پرچہ ریزائن بکناں؟ لوکل مردم ہمیں درو ریزائن بکناں برو ہاں۔ تو یا پالیسی میٹر مارا برسی کہ ہاسپٹل کئے چلائینگا ہیں، کئی گئے، بجٹ فنڈنگ کئے کنگا ہیں۔ تو باید ہمشہ کہ جی ڈی اے ڈائریکٹر اور گورنمنٹ آف بلوچستان سیکرٹری ہیلتھ ہیں، چیف سیکرٹری ہیں، آ کمو یک بورڈ آف گورنر و جوڑ بکناں۔ مرچی اسٹرائک ہڑتال مین وجہ انڈسیں۔ انڈس بار بار اسٹاف ءَ مجبور کنگ ءَ کہ آ ڈن ءَ در بیا ہاں۔ کدی تنخواہ مسئلہ، کدی میڈیسن مسئلہ، کدی ڈیوٹیانی مسئلہ۔ 6 گھنٹہ روٹین ڈیوٹی چلگ ءَ، 8 گھنٹہ بکنے۔ انڈس وتی رویہ شر بکن۔ باقی بچکانی انگی سیلری مسئلہ، مارا 35% وفاق صوبہ وتی ملازمان داتا، انڈس مارا نہ داتا، مارا 17% داتا، 17 توکا 17% بھی انو کاٹتا اور 2، 2، 3، 3 ہزار میں وتی جندے سیلری بھی کاٹتگی ٹیکس آں۔ اور یہ گورنمنٹ آف پاکستان رول ہیں، 50,000 برز نو ٹیکس است، باقی 20,000، 30,000 ٹیکس نیست ہیں۔ یہ پہ بڈا گشا مارا داشتا۔ منتوار۔